شاباش تیرے بچڑے جیون وطن تے بہ کے بے وطن کو رومن والا کوئی دنیا دا دکھ نہ دیکھے اگر درد نہ ہوئی ہاں گھر چھوڑ کے نام ہے ہاں ای ویلے آدھی آئی ہون میڈا کوئی نہیں رہ گیا شابا تیرے بچڑے جیون نوکر میں پانی دی حسیت غلام قاسم حکم دیتا ہے حاضر ہویا ہے میں کافی دیر تو آیا تیرے سامنے بلا اٹھ گیا بت بل آیا جڑے حکم دیتا نہیں بہت اوکھا جملہ سنے نا ذاکر نہ سمجھائے تو کو شریف سمجھ کے مکان دینا شریف مکان چلیں دین یہ چاند ہے بہت بڑا بارگاہ ہے ساری کچھی دی مرکزی آستان ہے ای ویلے ہر کوئی نہیں بہندا جائیں خارج فوت کی تھی ونجے تے میت کو رات پائے ونجے جڑے دور دے ہوندے ہیں وہ ٹر ویندے جڑے لگ دے ہوندے ہیں وہ میت نہیں چھوڑے دے وہ ہانا پا کے وین کر کے رو دے اگر درد ہی وی تک گھر نہ گیا 53 منٹ تو بعد ماں زل جناح دیواگ پکڑیے دوئے ات پاسے تو چاہ کے آدھیے میں تے کو چھولی چھ جاؤ کھوائیں میں نے زخمی پتر کو کت لہایا ہی شابہ جیدہ رائے زد نو کرا مولوی ریاض نو کرا میری توڑ تک نگاہ ہے ہاں مسائب سنن والے تیرے کاروبار دا وقت نہیں اے چاند ہے بہت بڑی دھرتی ہے میں ہاتھ بندا سوار بیٹھے ہو گھوڑے رکھن والے بیٹھے ہو گھوڑے تو جڑے ویلے لہندے ہو کتنا ٹائم لگدا ہے 2 منٹ لگدا ہے حسین کو لہندے لگ گئے 53 منٹ شاباش الحمدللہ امر شاباش حسین کو لگ گئے 53 منٹ 12واں فرمائندا ہے 12واں میرا اس دادے تے سلام جڑا 53 منٹ نازین تے نہ زمین میرا پتر میرا باپ میرا بھتریجا سجاد خان دا شکر حسین عزت دیتی ہے اسا دعائیں کی کیا اللہ با میں ڈوڑے رنگ ہوں دعا کی تھی کرو کہ بار ہواں مہر رہن دے ایک ذاکر نہیں ہوں ہزار آؤں دے کھامن آلے ہوں دعا کی تھی کرو حسین دی قسم ہے زل جناح رونا ہے آدھے میں اتنا دوڑا تھا نا ماں میں آپ لگتا ہے ماں میں دی غلطی نہ لگتا ہے میں دی ہر چہرے تے نگاہ ہے او بلو چاہوں 53 منٹ تو بعد زل جناح ڈٹھائیں گرم ریت پیشانی رکھی پائیں دھیمے لہ جنالا دے میں کو نہ مارو میں کو اکبر دی موت کھا گئی نہیں نہیں یہ چاہتا ہے میں تیرے مزاج جاندا میں کو نہ مارو میں کو اکبر دی موت کھا گئی زل جناح جنگ کیتی ہے 40 آدمی کو سمہ تلے لتاڑس لتاڑ کے زل جناح گوڑی لئیے چاڑا تھی سلے دی کھڑی سید ادھے میری مک گئی وقت زل جناح پاس آ رہا آدھے چاڑا تے کو نجف گھن لڑا تے کو جنت البقیت نے ایک پاسو ماں دی قبر ہے ایک پاسو بھرا دی قبر ہے تے کو درمیان اچ رہنا کہ ویلے ماں کو ملے کہ ویلے بھرا کو ملے حسین نانے والی پگ ڈہا کے گھوڑے دی کوچ اچ رکھیے آدھے ونج میری بھیڑ کو دے وے او کو آ کے سجاد کو بدھے سی میری مک گئی ہے شاباش یہ کیسے لوگ بیٹھے میں ہر نوکراں نوکر میں تو دیر ہی نہیں کی تھی
ترجات بلندو من علامہ وزیر حیدر نجفی رحیم یار خان فاضل نجف وہاں کے حسین جڑے لہ بیٹھے مقتل وچ اکبر پچائس ابن سعد دے خیمے دے بوہے تے سمائس آد ابن سعد میں ایدہ قتل تے کو معاف کرے گا میرے بعد میرے بھیڑی دے برکے نہ لٹے شاباش وا جی چاچا میں نو کرا ابن سعد میں ایدہ قتل تے کو معاف کرے گا میرے بعد میرے بھیڑی دے برکے نہ لٹے اکبر کو سما کے لہ بیٹھے آخس میں غریب ہوں اتھائی کوئی اٹھی کھڑے آنکھے لوگاں میں مجلس سنن آیا میں کو ظالمہ ظلم کیتا ہے اللہ واسطے میری مدد کرو اگر دھی بیٹھی اسی پردے دے اندر او کو ہوش نہ راسی پردے دا چھوٹے چھوٹے ہاتھ بن کے آخسی مدد کرو میں ہاتھ بدین دی رہی ہوں میرے پیو کو مرین دے رہن آ میرے سر تے قرآن رکھ مقتل جا کتابا پڑھ جڑے دو جا ہو کا دیتیس توڑے پھپیاں پکڑے جا رہن جھڑ کا جھڑے دی ہوئی تھی ٹر پئیے جڑا ہائے نہیں کر سکتا او بد نصیب ہے جڑے ویلے پیو کو آ ملیے کانڈی زخمی ہائی موہ زخمی ہائی شاباش رومان اللہ کانڈی زخمی ہائی موہی زخمی ہاں سیدہ دے کیویں ہائی بی بی آدھی مٹی کی نہیں ہاں تیری نماز دا ٹائم ہے تیموم کر سجدہ دے حسین تیموم کیتا ہے سجدے دی ابا غلام باستہ تیاری کیتی ہے شمر دے بچڑے مرن ای خنجر گوائے او خنجر چاندی آلے ہو شمر دے ہتھا تے نہیں بھین دے جگر تے پہنچا پائے جیو ہے اقبال اکل مار کے دے حسین تیری جھولج دوسری آواز کہن دی سیدہ دے نزدیک نامے میں کو دھی ملا نہیں بیٹھی آدے اوکھے ویلے دھی کیوں کیوں سے نہیں آدے تیری اولاد کوئی نہیں چڑا پیو آتے لکھ بان ونجے دھیاں کو سڈا نہیں ویندا آپ آپ ادے توں اٹھے نے یا میں اٹھا ختم پہ کریں ادے نزدیک نام اللہ دا عرش حل ویس سر چم کے ادے وال ون شمر آ گیا بی بی آدھے تیڈا قاتل نہیں تے کو کلا کیویں چھوڑا سیدہ دے اے مرے سی تو میرے گل تے گل رکھ سیں اے تے کو مرے سی میں تڑپ سا آدھے تیری ماما دی قسمیں میں اونٹی بیتے باندیاں اے ضربہ مرے سی میں گڑ دی را سا جڑے مار کے ٹور ہوئے سی میں تیری لاش تے وال کھلے سا اکثر لوگاں میں حسین دی دھیا میرا بابا مارا گئے شاباش جڑے جوان بیٹھے ہو دی رہ گئے مولا جا زوارا حت ودی کرنا جڑا قربانہ کریں دے علماء ماں تو زبے دی ترتی پوچھ دیو علماء دن پانی پیوائیں جتنا واسر کی جن تو چھپا کے زبا کریں میں حسین دے برکے دی قسم میں ستا قدمت دھیرے دھیرے شمر کونداری آئی شاباش پہلی ضرب چلی ہے معصومہ نجف دری چھے ڈاڈا نی پوتری لٹی دی پائی آئی دوچھی ضرب چلی ہے جے قرآن رکھ کوئی نیوی منے دا تریچھی ضرب چلی ہے معصومہ ٹبے تلتی آئی چوتھی ضرب چلی ہے معصومہ وال کھولیں پنجوی ضرب چلی ہے معصومہ سرج خاک رلائی آئی چھیوی ضرب چلیے معصومہ مقتل دا دوڑی آئی حکر مار گیا دے چاچا غالی اکبر بیرانے دے ویا شمر میں راضی ہوں اے موج دائی جیا کھا شمر میرے بابے کو پیا مرین سویانی کوکا آگئی مکان جھلان سردار
صاحب جتنا بہادر جوان ہوے دکھ ویڑ وجن ول ما یادن جن ول زد وی زرم چلیے حسین مدینے دمو گئے اگر مار گیا تے اما زہرا تیرا پاسا زخمی ہے میری جا جا زخمی ہے نوکر جوان تیری محبت ای میں بیٹھا رہی انتظار کیتی ہے دعا منگی کر نو پتروں نے ایک دھی ضرور پتر جدا دیوار دھی میا دیوار جدا پیو تے موت آوے ماں سمویں دی بھیڑی سمویں دی کلی دلئی ساری رات پیو دے میا دا پاوا پکڑی بیٹھی رہ اج ماں تے با تیرے پتر دی مرضی میں کو کوئی جانے نہ جانے ہا جوان شمر دے بچڑے مرن خان دی حسین کو اتھو پکڑے جتھا ماں کنگھی نے جن تے پیو دا قاتل ویندے بچی جھولی پھیلائی وزی ہے اج تے کو ہن تا مل جاگیر ویسی کیا کس بچڑا زہرا دا ہٹ وان راضیاں جی آکا تے کو وقت ریے ہی نہیں میں ول ول جو پڑا جی آکھ ہک از بے وطن دا سار بیعت اس خنجر رستے بے بوں پائیں اتھو لنگے جتا بھیڑی لے جا کڑیاں جتنی کمزور بھیڑ ہوئے جتنی غریب بھیڑ ہوئے بھرا دے قاتل نو نہیں دیکھ جڑے ویلے شمر گزرے بی بی اچی رونی بی بی اجے ہی نچا میری امڑی آنکھیں پل شاباش او جوانی رجوانے او جوان او بانی مجلس آکے غازی دے سینے تے سر رکھ آنڈے ندرا گئی ہے سردار دا ساری سیدہ دے پیا جان کے لنگ جائے مجلس سر کو چا کے مجبور ہاں میں بہت اوکھا ہے میرا استاد خادم حسین شاہ دین پوری وین پڑھدے ہوندی ہیں جڑے ویلے ایو ویلا تھا جی میرا دے لٹو فوج دوڑی ہے انو علی دی دی قرآن چاہے بی بی آجے سلطان وفا دی نگری دا پی پچھ دی بھیڑ صدا ہے آش مر گیا ہے وچ خیمی آجے تیری بھیڑ دی لٹن رضا ہے ہن کیڑے سلطان وفا دی نگری دا پی پچھ دی بھیڑ صدا ہے آش مر گیا ہے وچ خیمیاں دے